احسان پل عمل دے تو لکھے گی کہ اخبل عمل دادا سنت مطابق کا دا شریعت مطابق گا کلچ عمل دا سنت مطابق نہ بھی دے تو بدعت تو لکھے گی ڈیر اعمال خلق گئی لیکن آگے دی بدعت شکل دے عبادت تے دانے جی شکل دے عبادت نہ رہے وہ تو جمعہ فورس بانی خیرات کو پمڑی پسی شکل دے عبادت نہ رہے خیرات دے گنے جمعہ ورزم بہتر ادا اور دا اللہ دا پار جی پمڑی پسی خیرات کولم بہتر دی نو دا جمعہ ولی بدعت تے دا جمعہ زکہ بدعت تے دا پیغمبر نے پکی سنت نشتی دا تعین پکی ٹھیک نہ دے کہ فرض کا سوک تعین نہ کہ جمعہ فورس بیا کہو کدا ہفتے پورس کے کدی اتوار پورس کے دا خپل عقیدہ پدی پوئی گی کہ کزر اخرات جمعہ پورس کوم او کدی ہفتے پورس کوم او کدی اتوار پورس کوم اللہ قبل ہے ان شاء اللہ نو کدی پیار جمعہ پورس باندې پمڑی بچ خیرات تو کنے گنہگار نہ دے خو کرا دا عقیدہ داوی چر دا جمعہ دا پیغمبر نہ ثابت را او دا سنت طریقہ دا او دا جمعہ پورس پس خیرات ہونے کے جمعہ پس ہونے کے نو مڑے دلاڑو غرق شو کدا ہفتے پورس پس خیرات کو نو دا نہ قبلے گی خود جمعہ پورس بنی خواہ مخواہ بکے یا بس الختم خواہ مخواہ کے یا بکال پس کہ خواہ مخواہ کے اندر بدعت تھی وہ شکل دے عبادت تھے کہ نہ وہ گورے لیکن کہ فرض کے دار سنت مطابق شی نام خیرات شم صدقہ شو ہم عبادت شو او مقبول شو ان شاء اللہ عبادات دی وہ جن بدعات اور رسومات نے بزان ساتے ہر عمل جکے پائے کہ باول سنت گورے سنت زر جی کم عمل کو میں ادارہ سنت مطابق دے وہ دار سنت مطابق نہ دے کہ فرض کا غٹ سڑے دے یو عمل کے دے سنت مطابق نہ دے ندی تو بدعت ہوئی خکار سنت نہ رہے دا پیغمبر دا کار مطابق کار کول سنت دی لگا فرض کہ سڑے ہوئی چالا کرا شا زخ بدی مانزے کی ولاڑی ماں نو بدی رکو کی سڑے صورت اخلاص ہوئی ملدہ گناہ دا سبحان رب العظیم و سبحان رب العالی نو صورت اخلاص دیر اچتے سبحان رب العلا سبحان رب العظیم پس سجدہ و رکوع کی توے د دین او صورت اخلاص دیر اچت او د قران مجید هغه صورت ته د لسو سپارو برابر ده او سبحان رب العظیم خو جده ناغه د قران د یو آیات هم برابر نه ده د یو آیات هم برابر نه ده یا سبحان رب العلا د قران مجید د یو آیات هم برابر نه ده اوس یو سړی ویل چې لکه زپدی رکوع کیم صورت اخلاص درې ځله ما او پر سجده کیم صورت اخلاص درې ځله ما او پر قیده کی چې کنه تشهود نو صورت اخلاص غره ده دا پکې وېما دا بگی غور دی کنا یا دا اللہ اکبر پا زیبانی صورت اخلاص دا غور دی دا وی ما نمون زیوانا شو بلکہ الٹا گنانگار شو جہنمی شو بیدتی شو ولی زکر دا کار دا سنت مطابق ہونا کو پیغمبر چی کمت طریقہ خود دریوا آغا طریقہ دا بدلکڑا دا خپلی خبری تے نیک خبر ہوئے لہا دا پیغمبر خبری تے نمگڑی نعوذ باللہ خبر ہوئے لہا دیتا سوئے لکی دیتا بیدات ہوئی دا بیدت شکل چی کمت دار گناہ ندے دا بدعات شکل پا دین کی نوی خبر جوڑول شکل بے دا عبادتی واس دعا کول دا غریر خکار دے کنا دعا مخو العبادت دے الدعا اہل عبادت دعا عبادت دے ہر ٹیم دعا کوا زان اللہ پرزو نرست دعا کوا دا نفر نرست دعا کوا ماسکو تنی کوا دا شپی کوا دا ورزی کوا پا منزر کی دن نکو اور منزر نا بہر کوا تہی چانے منی کڑے لیکن کہ فرض کو سڑے ہوئے چہرے تبے خام خا کے درے زلے بے کے دو زلے بے کے یو زلے بے کے خام خا بے کے چکلے پرے دین و تزان تم مجرم وے آہوی تم مجرم وے او آکار دا پیغمبر نہ ثابت نہ رے نو لہذا دیتے بیدت ہوئی او کہ فرض کا آکار دا پیغمبر نہ ثابت ہوئی شاز و نادر کل کل او کل کل تکے او کل پرے دین بے بیدت نہ رے تو ضروری نہ وے یو مجبوری راشی یو مسئلہ راشی خلق کوئی چاہتے جیرے جیزا ما یو مشکل لے مندہ لگا دعا ہو کئی نوکو تا دعا دسا گناہ نہیں دا لیکن کہتے ہوئے جیزا بخام خواد منبر بسر بانی دعا کوم زبا خام خواد پرد میں رسا دعا کوم زبا خام خواد سنت میں رسا دعا کوم زبا جیزا مڑی محپل لار شم خام خواد دعا کوم نو دا بیا بیدار ولی دا پیغمبر ندی کری پدغ طریقہ پا لزوم سر پیغمبر ندی کری وہ دعا کوم خود گناہ نہیں دا اللہ نے سوال کی دا بل چانہ خونہ کی دا اللہ نے سوال کی دا شیطان نہ خونہ کی پوچھے کلب کی تا دا شیطان کار وردن نہ کو دا شیطان طریقہ دی پکی وردن نہ کڑا چاہے تو لکھی گی پا دین کی نوی خبرہ دا زان نہ جوڑول چاہے پیغمبر نہ کڑی دا نہیں ہوئی دی دا نہ دا پیغمبر مخیت شوی دا او تو تا سوے تو تا سنت وے تو تا مستحب وے تو تا واجب وے تو تا فرض وے نو دیتا بیدات ہوئی.
ربنا يا ربنا يا ربنا.